مادر معجزه است که انسان را می آفرد. راهنمای آذرینم مادر است. آزمون تبدیل خورد به آزمون بین المللی. مادران دل بزرگ و مهربان و صاف و بی‌آلایش دارند. افتخاری دور و دورانی نوین باز آمدم با کوی توی قبله امید ای مادره که ساحت جا من سرای توست باز آمدم که باز سزنم بر مزار تو ای مادره که جان و دل من فدای توست. مادر آفرنده حیات، پیوندگری نسل‌ها، سرچشمه مهر و محبت و نیروبخش روح و جان می باشد. همین است که اهل بشر به این تمثال به همتا و جاویدانه ارج می گذارند. بزرگی او را ستایش می نمایند. واقعا مادر شخصی بزرگ است که در همه دور و زمانها باعث مدح و ستایش بود. امروز نیز زن مادر همچون شخصی معتبر و غمخوار در جامعه صاحب احترام است. حکومت مملکت نیز بهره بلند برداشتن مقام و مرتبه زن مادر تدبیرهای سودمند می‌اندیشد. آزمون جمهوری نشریه رسمی جمهوری تاجیکستان روزنامه جمهوریت که آن را در یک جایی با مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت برگزار نمود بازگوی این گفته است. آزمون مذکور از 5 اکتبر سال 2022 تا 25 آگوست سال 2023 ادامه یافت. طول این مدت بیش از 500 مطلب در قالب پوبلیسیستیک و نظم با عنوان روزنامه جمهوریت وارد گردند که 200 مطلب از آثار شاعران و نویسندگان خلقی، ادیبان، ژورنالیستان، آموزگاران و متخصصان ساحه‌های گوناگون در روزنامه به طبع رسیدند. در آزمون نمایندگان دیگر دولت‌ها از جمله ازبکستان و افغانستان نیز اشتراک داشتند. اینجا هم اگه برای برگزار نمودن مراسم تنتنوی جنبستی آزمون مذکور آمادگی دیده ایستادند. هر یک بخشی که در آزمون داخل بود با بینابر گرفتن پهلوهای مختلف آن متخصصان تدبیرهای سودمند اندیشیدند. برگزار نمودن آزمون دعای مادر دوام منطقی سیاست مادر پرورانه پیشوای معظم ملت است. 2 سال پیش یا کمتر زیادتر در شهر باستانی خوجند مجسمه مادر زیر همین عنوان با حضور بی‌واسطه محترم جناب عالی پرده از بالای این مجسمه برداشته شد و یک رمزی مادر تاجیک سر به افلاک نهاد و وقتی که ما شخصا از مجسمه دعای مادر دیدن کردیم خودی همان زمان خودی همان لحظه ایده با همین نام برگزار نمودن یک آزمون جمهوریوی و حتی بین المللی در ما پیدا شد و تمام تدبیرهایی که کردیم سرچشمه از همین 2 عامل اساسی میگیرد، یعنی که از توجه پرزیدنت کشور ما به زن مادر و الهامی برگزاری این آزمون از مجسمه که واقعا خیلی عالی است و مجسمه است که واقعا سیمای اصلی مادر تاجیک در خود تجسم نموده است. اینک فرصتی سفر با مکان برگزاری مراسم تنتنوی جنبستی آزمون که آن در ولایت سوخت به نقشه گرفته شده بود فرا رسید. همگی عزم سفر به این منطقه مملکت را نمودند.
шаҳри Истарафшан аввалин макони қабули меҳмонон буд. ба истиқболи иштирокчиёни чорабини раиси шаҳр ва намояндагони соҳаҳои илму фарҳанг омаданд. оҳангҳои дилошоб ва сортҳои марғуб аз ҷониби аҳли санъату ҳунар пешниҳод гардид. иштирокчиёни чорабинӣ аз макони таърихии шаҳри Истарафшан ки даврони замонҳои бостониро нақл мекунад дидан намуданд. Истарафшан ин шаҳри Сораи Равшан. Истарафшан дорои 153 ёдгорҳои таърихӣ, 160 намуди ҳунармандӣ, шаҳри олимон фозилон мебошад. дар редифи бузургтарин шаҳрҳои Осиёи марказӣ қарор дорад. қалъа баландиаш аз сатҳи баҳр 1040 метр, аз сатҳи Заринруд сой дорем, номаш Заринруд 70 метр, дарозии деворҳояш 100 метр ва тибқи лоиҳа соли 2018 ба пуррагӣ қалъа аз нав барқарор шуд. ин мероси ниёргон. ин мавзеъ ҳоло ба маконҳои таърихию сайёҳӣ табдил ёфтааст. бостоншиносон бозёфтое ки ин ҷо пайдо шудаанду ҳоло ҳифз гардидааст, нодир унвон мекунанд. пас аз сайру сайёҳат аз макони таърихии иштирокчиёни чорабинӣ ба сӯи шаҳри Хуҷанд азми сафар карданд. меҳмононро масъулони ин шаҳр бо хушҳолӣ пазироӣ намуданд. сипас ҳамагӣ ба тамошои боғи фарҳанги фароғатӣ ба номи Камоли Хуҷандӣ роҳсипор гашта аз маконҳои таърихию тафреҳӣ ин мавзеъи тамошобоб дидан карданд. баргузори шоми дӯстӣ ки саропо аз суруду тарона ва андешаҳои масъулону адибони тоҷик буд, ба қисмати рӯзи аввали чорабинӣ анҷом бахшид. рӯзи дуюми чорабиниҳо аз шаҳри Бостон оғоз гардид. меҳмонон зери пайкараи дуои модар дар фурудгоҳи байналмилалии Хуҷанд гулчанбар гузоштанд. аз бузургӣ ва меҳру муҳаббати бепоёни ин олиҳаи меҳр ёд карданд. воқеан модар чароғу чашми хонадон ва ганҷи бебаҳост ки сиришти он аз зебоӣ ва эҳсоси гарму ҷонбахш офарида шуда ҷаҳонро бо озодагиву нафосат ва шукӯҳи худ накҳату таровати тоза мебахшад. аз дуои модар зиндагӣ мунаввару олам гулистон мешавад. меҳмонони иштирокчиёни чорабинӣ ба қасри арбоб кохе ки ба таърихи дирӯзу имрӯз ба вижа давлатдории навини мо пайванд аст ташриф оварданд. дар ибтидо меҳмонон аз гӯшаҳои он ки таърихро собит мекунад дидан намуданд.
ҳамин тариқ маросими тантанавии ҷанбасти озмуни ҷумҳуриявии нашрияи расмии ҷумҳурии тоҷикистон рӯзномаи ҷумҳурият дар якҷоягӣ бо мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти суғд оғоз гардид. дар ибтидо муовини аввали раиси маҷлиси миллӣ раиси вилояти суғд раҷаббой аҳмадзода меҳмононро хайр мақдам гуфта изҳор дошт ки баргузории ин чорабинӣ дар қасри арбоб бисёр ҳам рамзист. аз як ҷониб ёд кардани хидматҳои арзандаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар давлатдории навини тоҷикон ва аз тарафи дигар руҷӯи дубора ба таърих аст ки ҳамеша моро барои ояндасозӣ даъват мекунад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар самти баланд бардоштани мақоми зан дар ҷомеа ва тарғиби эҳсоси эҳтиром ба модар ватан корҳои шоиста анҷом доданд. дар давоми 32 сол мақоми зан модар бо тадриҷ баланд шуд ва дар корҳои роҳбарини садҳо бонувони донишманду кордон пешбарӣ шуданд. дар чорабини бошкӯҳ ки дар қасри арбоби ноҳияи бобоҷон ғафуров доир гашт, мушовири бахши ёрдамчии президенти ҷумҳурии тоҷикистон оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа Муҳиддин Панҷшанбезода, собиқадорони ҷамъиятию давлатӣ, олимону адибон аз ҷумла Рафиқа Мусоева, Гулафзо Савриддинова, Адолат Раҳмонова, Биҷоҳал Раҳимова, Кароматулло Олимов ва Камол Насрулло иштирок ва суханронӣ намуданд. хуҷанди Бостон нуру сафо бод ба ҳар манзил, ба ҳар кошонаи ту камоли дигаре омад ки гӯяд сано бар мардуми фарзонаи ту, сано бар модари фарзонаи ту. зеро ки имрӯз он ҷамъомаде ки моя ҷамъ кардааст дуои модар ном дорад. гумон мекунам ки аз ин падида беҳтар, баландтар, болотар мафҳум нест. дуои модар, як дуои модар аз ҳазор ганҷи қорун беҳтар аст. имрӯз мо дар хуҷанди Бостон дар қасри арбоб ба ҳам омадем аз тамоми гӯшаҳои кишвар барои ҷанбасти озмуни дуои модар ки рӯзномаи бонуфузтарини кишвари мо, рӯзномаи ҷумҳурият рӯи кор овардааст. аммо гӯям ки ин охирин озмуни ҷумҳурият ва аввалинам нест. ҳар озмуни ҷумҳурият як озмуни оддӣ нест. ҷумҳурият ҳар озмуне ки кардааст ҳадафҳои бисёр болояд пешгирӣ кардааст, пайгирӣ кардааст ва ин ҳадафҳо ҳадафҳои худшиносии миллат, ҳадафҳои ватаншиносӣ, хештаншиносӣ. мана ҳамин рӯза ҷамъомаде ки дар ҷанбаси озмуни дуои модар сурат гирифт дар қасри арбоб намунаи беҳтарини он аст ки ин гуна озмунҳо чӣ гуна ангезишҳои ватандӯстӣ медиҳанд, ин гуна озмунҳо чӣ гуна ба дар роҳи худшиносии миллӣ хизмат мекунанд ва муқаддастар аз дуои модар чизе нест. баргузории ин озмунҳо хеле аҳамияти зиёд дорад дар тарбияи насли навраз, дар тарбияи фарзанд, чунки модар тарбиятгари ҳамин ҷомеа аст, тарбиятгари кӯдакон аст. ояндаи кишваромо дар дасти ҷавонон аст. бояд ҷавонон анҳамин хел маҳфилҳо, анҳамин хел озмунҳо бо иштирок кунанд. чӣ хеле ки президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат эмомалӣ раҳмон мегӯянд, модар бо як даст гаҳвора меҷунбонад, бо дасти дигар сайёра меҷунбонад. барои ҳамин ин озмунҳо мехоҳем бисёртар шавад, дар давраи васеъ гузаронда шавад. чорабинии мазкур дар пайравӣ ба арҷгузориҳои шоистаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон нисбат ба зан модар ва ба ин роҳ тақвияти ҳисси ватанпарастии насли ҷавон ва тарбияи онҳо дар рӯҳияи дӯстдоштани модар ватан таҳти унвони дуои модар доир шуд. хеле ҳам рамзист ки озмун дар доираи ҷашни муқаддаси миллӣ 32-солагии истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон ҷамъбаҳс гардид. аз шумораи умумии маводҳои чопшуда рамзан муаллифони 32 матлаб сазовори ҷоиза ва мукофотҳо дониста шуданд. барои иштироки фаъолона дар озмун
нашри мақолаҳои ҷолиб ба хулоса ва таҳлилу баррасиҳои доварони озмун дар ду номинатсия назм ва публитсистика ба Давлати Раҳмониён, Матлуба Ёрмирзо, Файзи Ашур, Шаҳобиддини Ҳақназар, Шодихони Назар, Шаҳриёр Олимӣ, Дилором Солибоева, Лашкар Шарифзода, Ҷовиди Аштӣ, Анисаи Манон ва барои ҷойҳои ифтихорӣ ба Ҳасани Султон, Лайло Чоршанбезода, Бузургмеҳри Баҳодур, Адибаи Ҳабиб, Фирузи Алишер, Ситора Ашурова тӯҳфаҳои хотиравӣ тақдим гардид. Ҷаъфар Муҳаммад аз Ҷумҳурии Ӯзбекистон, Рудобаи Мукаррам, Муҳаммадуллои Табарӣ, Гулсара Авазова бо гирифтани ҷои сеюм, Саодат Бекназарова, корманди рӯзномаи таърихии Овози Тоҷик аз Ҷумҳурии Ӯзбекистон, Фарзона, Аҳмадҷон Раҳматзод, Абдулқодири Раҳим бо гирифтани ҷои дуввум сазовори дипломҳои махсуси муассисон гардиданд ва адибон Ҳақназар Ғоиб дар назм, Саидаҳмади Зардон дар публитсистика сазовори ҷои якум дониста шуданд. шоҳҷоизаи озмуни ҷумҳуриявии дуои модар бошад, насиби нависандаи халқии Тоҷикистон Абдулҳамид Самад гардид. мавзӯи бисёр муҳим буд. ин аз он ҳидоятҳое ки пешвои миллат, президенти мамлакати муҳтарами мо ҳамеша барои насли имрӯз ва оянда барои эҳтироми модар таъкид мекунанд, дар ҳамин сатҳ бисёр олӣ гузашт ва аз ҳама муҳимаш ин аст ки модар дар радифи ватан меистад. эҳтироми модар эҳтироми ватан аст. маводи навиштаи ман нигини нуқрагин ном дошт ва он дар ситоиши модар, эҳтироми модар, арзгузорӣ ва заҳмати модар ба ҳамаи инсонҳо буд. ман хушбахт аз он ҳастам ки имрӯз дар ҳамин қасри фарҳанги арбоб ки иҷлосияи 16-уми таърихӣ тақдирсоз дар ҳамин ҷо баргузор гардида буд, имрӯз озмуни ҷумҳуриявии дуои модар ки баргузор гардид сазовори ҷои сеюм гардидам. бояд гуфт ки дар байни мақолаҳои публитсистӣ ки беш аз 200 адад буданд ки ба унвони ҳамин идораи ҷумҳурият ирсол гардиданд, ҷои сеюм ҳам сазовор гардидан барои ман боиси хушбахтист. шоистаи ҷои дуввум дар ин озмун дониста шудам дар бахши шеър ки бисёр барои ман як саодати бисёр бузург буд. ман ҳамеша бар ин мӯътақид ҳастам ки ҳеҷ як шоири дунё шеъреро дар шоистагӣ ва боистагии меҳру муҳаббати модар суруда наметавонад, вале қарзи фарзандӣ ва рисолати шоирии мо ҳаст ки мо ҳамеша ба ёди модар, барои гиромидошти модар, барои сутудани бузургиҳои модар шеърҳои асарҳои эҷод кунем ва ин боиси бештар кардани меҳру муҳаббати инсонӣ, парвардани беҳтарин ва зеботарин авотифи инсонӣ хидмат хоҳад кард. зеро модар сарчашмаи зиндагӣ, сарчашмаи ҳаёт, сарчашмаи ҳамаи хушиҳои зиндагии инсон аст ва ҳар чизе ки дар ин дунё зебост аз модар ибтидо мегирад. ва умедворам ки ин гуна озмунҳо, хусусан озмуни дуои модар дар Тоҷикистон поянда бошад, мондагор бошад ва дар оянда ба унвони як ҷашнвории байналмилалӣ барои тамоми ҷаҳониён, барои тамоми башар хидмат кунад. ҷашн агар гӯем беҳтар аз он ки гӯем озмун, ин ҷашни рӯзи модар гӯем як бори дигар мешавад ва хусусан озмуни дуои модар ки бисёр дар як сатҳи олӣ ташкил карда шуд ва имрӯз мо ҳама шоҳид будем. барои ман бисёр як таъсири гӯям хоса расонид ва ман аз иштирок дар ин озмун бисёр хурсандам ва аз он ки аз ҷумлаи ғолибон будам хурсандтарам ва умед мекунам ки мин бадам аз ҷониби дастандаркорон, хуб ҳамон яъне ки рӯзномаи ҷумҳурият, раёсати вилоят, ҳамин нав озмунҳо боз ташкил карда мешаванд ва мардум бо ҳамин баҳона сарҷам мешаванд, як бори дигар атрофи сулҳу ваҳдат сухан мешавад ва ин сабаби иҷтимоъу сабаби ваҳдат мегардад.
وقتی که من چشمم به آزمون امین جمهوریت افتید تحت نام دعای مادر خواستم با مقاله و موادهای خود اشتراک نمایم. مرا دعوت کردند و این آزمون مرا مناسب دانستند. مقاله هایم را من از نام اهل جماعه روزنامه، از نام اهل قلم ازبکستان و اهل قلم جمهوری تاجیکستان تشکر خود را بیان می دارم. وقتی که تاجیکستان می گوییم من راستی گپ دوره بچگیم به یادم می بیاد، چون که ما با برنامه تعلیمی تاجیکستان به وای رسیدیم، خواندیم. همان وقتا به روزنامه های صدای شرق، زنان تاجیکستان، معارف مدنیت، گازیته معلمان آبونه می شدیم. هر یک شماره آن را انتظاری می کشیدیم، می خواندیم. در همین محیط من به وای رسیدم. البته هر یک فرد سالم فکر، هر یک شاعر و نویسنده درباره مادر خود، درباره مادر کلان خود، یار خود از تحت دل گفتنی ها دارد. مثلا ما شعرهای میرزا ترسنزاده، شاعر شیرین کلام لایق، همین را میخوانیم، دوست میداریم. گل رخسار درباره مادر سلسله شعرها دارند. میرزا ترسنزاده فرمودند دوست دارم مادرم با یاد تو قشلاق را، رودهای نقرگین و نیلگون آفاق را، جلوگر در بام مکتب لالگون بیراق را، همزمان قشلاقیانی در محبت طاق را. شعر گویم آید از شعرم صدای مادرم، دیه گویم بر سرم آید هوای مادرم. سال خورده گرزن روز دوچار آید به من، گویمش کی باش تو هستم به جای مادرم. همین خیل دوستی ما ابدی باشد. دعای مادران است که ما همین خیل دوست، هم فکر، هم قدم هستیم، همسایه هستیم. دعای مادران است که ما به کارگاه میشتابیم. دعای مادران است که همین خیل دیار زیبا، همین خیل دیار آزاد، آسوده زندگی داریم، حیات به سر داریم. مطلب ها به نهایت در این مدت زیاد بودند. انتخاب از 500 مقاله و شعر که آزمون در دو بخش صورت گرفته بود، هم نظم و هم نثر، البته آسان نبود. چرا بیشتر از همه به این آزمون مردم اندیشه هایش را، مطالبش را فرستادند. چون مادر واقعا موجود مقدس است که وی سرنوشت ساز است و آفرنده، یعنی فرزند است، تربیتگری او است و این رسالت رو خوشبختانه مردم ما و بیرون از آن هم خوب درک کردند و از مهر سرشارشان در این مقاله ها گفتند. همچنین هیکلتراشی نامور مؤلف مجسمه زیبای دعای مادر در فرودگاه بین‌المللی خوجند غفار جوریف با تحفه مخصوص قدردانی گردید. باید تذکر داد که آزمون جمهوریوی دعای مادر پنجمین آزمون ولایت سوخت است که یکجا با روزنامه جمهوریت برگزار و جمع‌بسط می شود. در مجموع روزنامه جمهوریت با همکاری و همدستی شهر و نواحی مملکت 11 آزمون برگزار نمود که دعای مادر 12مین آن است. آزمون های جمهوریت از یکدیگر خیلی کم تفاوت میکنند و این سبب که همگی یک هدف دارند. اما با وجود این یکی از فرقیت های اساسی آزمون دعای مادر این اشتراکی خیلی فراگیر اشتراکچیان بود. اگر در آزمون از این پیش دست کم 300 مواد با آزمون وارد شده باشد و بیش از 150 تا آن نشر شده باشد، در آزمون دعای مادر و من فکر میکنم که البته با دعای مادر رو بیش از 500 مواد و 300 اشتراکچی به واسطه مواد پیشنهاد کردند. پهلوی دیگری فرقیتش این بود که هرچند که هدف اساسی ما برگزار نمودن یک آزمون جمهوریوی بود، غیر انتظار ما آزمون تبدیل خورد به آزمون بین المللی. یعنی که وقتی که اعلان آزمون
توسط رسانه‌های اطلاعاتی پخش شد از جمهوری همسایه ما از برادرشهر سمرقند و بخارا در مجموع از جمهوری همسایه ما ازبکستان از افغانستان و ایران مؤلفه‌ها به واسطه با ما در تماس شدند و خواهشی اشتراک در آزمون دعای مادر نمودند و ما البته خواهش اون را پذیرفتیم و به همین راه دست کم 4-5 مؤلف خارجی در آزمون ما اشتراک کردند. 3 نفر آنها با قراری هیئت حکمانی آزمون و جایهای افتخاری سزاوار دانسته شدند. یعنی که آزمون دعای مادر به محابات گفتن ممکن است که در سطح بین المللی برگزار شد. مهمانهای خارجی هم در مراسم جنبستی آزمون حضور داشتند و با مکافات‌های تأسیس داده مؤسسان آزمون یعنی نشریه رسمی جمهوری تاجیکستان، روزنامه جمهوریت و مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت قدر کرده شدند. اون نفرانی که غالب شدند و نفرانی که در این آزمون اشتراکچی بودند و هم در جنبستی اون در تالار می نشستند شخصیت‌های برجسته و مادران بسیار عزیز ما از جمله عدالت رحمانова، گلابزاد سوریدینова، بیوجاد رحیمова و رفیقه موسویeva یعنی این شخصیت‌های برجسته چون مادر هستند اشتراک داشتند، سخنرانی کردند و با ما یک جای آزمون را در سطح بسیار بلند جنبست کردند. یعنی حضور آنها با این آزمون شکوه تازه بخشیدند. چنین یک چاره‌بینی در وصف مادر، دعای مادر برگزار گردید که از اشتراکداران هیچ کس به هیجان این چاره‌بینی را امروز تماشا کردن نتوانستند، چون که در حقیقت مادر معجزه است که انسان را می آفرد، فرزند را تربیت می کند، به کمال می رساند. آن فرزندهایی که امروز در روحیه وطن دوستی، میهم پرستی، در گرد و اطراف جناب عالی صداقتمندانه برای گلگل شکوفایی وطن عزیزمان سهم ارزنده میگذارند، به نهایت حصه مادران کلان است. من همیشه میگویم که من سر تعظیم و آن مادران فرود می آورم که آنها فرزندان جوانمردان حقیقی را تربیت کردند که این سرزمین ما را، این مرز و بوم ما را، این مرز 1400 کیلومتری ما را با دولت‌های همسایه امروز آنها نگاه بین میکنند. ما مادر را آسوده، خاطر جمع، سر در بالین میمانیم. مادران در روحیه فرهنگ دوستی امروز که در تاجیکستان عزیز ما یک چند آزمون‌های با تشبس اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت گذشته ایستاده است که یکی از آنها فروغ صبح دانایی کتاب است یا اینکه تاجیکستان وطن عزیز من است. در اینجا من گمان میکنم که سهم مادران نسبت در روحیه همین وطن دوستی تربیت کردن فرزندانشان به نهایت کلان است. من صدها تشکر میگویم بر رهبریت ولایت سوخت که امروز چنین یک برنامه فرهنگی را دایر نمودند که تنها در بخش مادران، در بخش خدمت مادران، در بخش خدمت‌های جناب عالی، در بخش آن سرودهای خوانده شد که هر یک شخصی در تالار نشسته را اشکش را میریزان، چون که مادری که جناب عالی را به دنیا آورده است میرم بیبی دست به دعا میبرداشتن و شخصا من در چشمانم اشک حلقه میزد. چنین مادر را به ملت تاجیک هدیه کردند. من که همچون اشتراکچی اجلاسیه 16 شورای عالی جمهوری تاجیکستان بودم و بارها برای جانبداری کردن ساخت کنستیتوسیونی از همین منبر مقدس برآمد کرده بودم. من به هیجان امروز نشستن نتوانستم. بار دیگر با تشکیل کنندگان همین چاره‌بینی، همین آزمون دعای مادر، من همچون یک مادر صدها تشکر میگویم.
чунин озмунҳои рӯзномаи ҷумҳурият якҷо бо шаҳру навоҳии гуногуни мамлакат дар давоми 7 сол дар татбиқи сиёсати маорифпарваронаи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ва тарбияи насли ояндасози миллат дар роҳи худшиносиву худогоҳӣ ва ташаккули ҳисси ватандӯстиву фарҳангпарварӣ дар замири онҳо роҳандозӣ шуда ибтикори ибратбахш аст, изҳор гардид дар чорабинӣ. масъулон низ бо расидан ба ҳадафҳои худ нақшаҳои наверо матраҳ намуданд ва ҷиҳати амалӣ намудани онҳо тадбирҳои муҳимро рӯи даст гирифтанд. ҳамраъии ана ҳамин командаи бисёр бонуфуз аст ки мо дар ташкил ва баргузории озмунҳо то ҳадде муваффақ мешавем ва ояндаам агар мо тасмиме бигирем албатта такя ба ҳамин тим аст, сар карда аз дастгоҳи ҷои президенти ҷумҳурии тоҷикистон, сар карда аз бахши ёрдамчиёни президенти ҷумҳурии тоҷикистон оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа ва албатта мақомоти маҳал. Бо истифода аз фурсат мехоҳам ба ҳамаи дастандарткороне ки озмунҳои ояндасози моро ҳамроҳӣ мекунанд изҳори сипос бугум, сар карда аз мақомоти иҷроияи вилояти Хатлон, вилояти Мухтори Кӯҳистивони Бадахшон ва хосатан роҳбарияти вилояти Суғд ки дасти кам 7 озмуни мо дар сатҳи баланд бо ҳамдастии ишон дар вилоят, дар шаҳру ноҳияҳои гуногуни вилоят, ҳам Панҷакенту ноҳияи Айниву, ҳам Бобоҷон Ғафурову ва ҳам шаҳри Хуҷанд як тантанаи хос роҳандозӣ шуд ва ҷамъбаст гардид. ҳамин тариқ бо баромад ва суханрониҳои созандаи олимону донишмандон, адибону масъулон ва аҳли илму фарҳанг чорабинӣ анҷом ёфт. дар охир барномаи рангини консертӣ пешниҳод гардид ки инак шакли пурраи онро манзури шумо мегардонем. гулҳои бишти ба қадамҳои дуруянд, мурғони ғазалхон сухан аз мери ту гӯянд. пирону ҷавонону ҳама чун кӯдаки навзор, пирону ҷавонону ҳама чун кӯдаки навзор, домони ту гиранду таманои ту ҷӯянд, домони ту гиранду таманои ту ҷӯянд. модар ҳама хубӣ, ҳама некӣ, ҳама покӣ, оҳанги самоӣ ба забони гули хокӣ. модар ҳама хубӣ, ҳама некӣ, ҳама покӣ, оҳанги самоӣ ба забони гули хокӣ. модар модар модар. مادر با جهان نور و صفا میرسد است و صدنامه دستوری وفا میرسد است و مادر با جهان نور و صفا میرسد است و صدنامه دستوری وفا میرسد است و با آله شیرین سری گوهرای دنیا، با آله شیرین سری گوهرای دنیا، بر گوشی جهان نامی خدا میرسد است و بر گوشی جهان نامی خدا میرسد است. مادر همه خوبی، همه نیکی، همه پاکی، آهنگ سمایی به زبانی گل خاکی. مادر همه خوبی، همه نیکی، همه پاکی، آهنگ سمایی به زبانی گل خاکی.
سمای بهشتی به قدم‌های تو رویند. مرغان غزل خواند سخن از مهر تو گویند. پیران و جوانان همه چون کودکی نوزاد. پیران و جوانان همه چون کودکی نوزاد. دامان تو گیرند و تمنای تو جویند. دامان تو گیرند و تمنای تو جویند. مادر همه خوبی، همه نیکی، همه پاکی، آهنگ سمایی به زبانی گل خاکی. مادر همه خوبی، همه نیکی، همه پاکی، آهنگ سمایی به زبانی گل خاکی. مادر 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 نصرتی فرزندی آدم از دعای مادر است، از دعای مادر است. بخت و اقبال از نگاهی رهنمای مادر است، رهنمای مادر است. بخت و اقبال از نگاهی رهنمای مادر است، رهنمای مادر است. از خدا پرسد برای هر مسافر راه نیک. از خدا پرسد برای هر مسافر راه نیک. کامیابی در سفرها از رضای مادر است. کامیابی در سفرها از رضای مادر است. مادری پیشوای ملت، مادری خاک است و بس. مادری پیشوای ملت، هدیه داده است بهر خلق. نام نیکو قهرمانی با دعای مادر است. رهنمای پیشوا دست دعای مادر است. یاد مادر در دل آدم بیفزاید صفا، بیفزاید صفا. پیکری زیبای مادر، مرحبای مادر است، مرحبای مادر است، مرحبای مادر است. دعای مادر است.
شما تا جونگینی ما بهشتی انبرینی ما شما تا جونگینی ما بهشتی انبرینی ما رفیقی بهترینی ما شما زیبی جهانی ما رفیقی بهترینی ما شما زیبی جهانی ما برقصت مادرانی ما همه بزم با شما زیبا برقصت مادرانی ما همه بزم با شما زیبا شما جان و جهانی ما چراغی خاندانی ما شما جان و جهانی ما ای چراغی خاندانی ما عزیز و مهربانی ما زمین و آسمانی ما عزیز و مهربانی ما زمین و آسمانی ما برقصت مادرانی ما همه بزم با شما زیبا برقصت مادرانی ما همه بزم با شما زیبا مادرانی ما همه بزم با شما زیبا برقصت مادرانی ما همه بزم با شما زیبا ای همه بزم با شما زیبا همه بزم با شما زیبا نوبهار عاشقان داری خبر از یار ما داری خبر از یار ما بی از تو آبستن چمن بی از تو خندان باغ بی از تو خندان باغ ای بادهای خوش نفس اشاق را فریاد رس اشاق را فریاد رس ای پاکتر از جان و جان آخر کجا بودی کجا آخر کجا بودی کجا آخر کجا بودی کجا ای پاکتر از جان و جان آخر کجا بودی کجا آخر کجا بودی کجا آخر کجا بودی کجا
خوش سالی تو خوش ای سال محشا کرد تو را ای سال محشا کرد تو را ای سال محشا کرد تو را ای از تو آبیستن چمن ای از تو خندان باقا ای از تو خندان باقا ای از تو خندان باقا ای از تو آبیستن چمن ای از تو خندان باقا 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 پیشی چشمت کودکم من تا هنوز مادری جان علیم گل زندگی افسانه بوده است مادرها افسانه‌ام گل زندگی افسانه بوده است مادرها افسانه‌ام گل هیچ کس در این جهان مانند تو مادری جانم نمیداند مرا هیچ کس در این جهان مانند تو مادری جانم نمیداند مرا پس مرا یک لحظه در گهواره بند کی علم هایم نیفتانند مرا مادری جان علیم گوی از نوازش لحظه شادم نما سیلک روی مرا موی مرا لحظه از فکر آسادم نما هیچ کس در این جهان مانند تو مادری جانم نمیداند مرا پس مرا یک لحظه در گهواره بند کی علم هایم نیفتانند مرا
مادری جان علیم گوی ای مادرا افسانه‌یم گوی آه مادری جان علیم گوی
بود مسلحت آزادگان پیوسته آبادی بود سوی فردای نجیب و جانب شاهکاری ها سوی فردای نجیب و جانب شاهکاری ها وارث از زال سامان خلق را داهی بود وارث از زال سامان خلق را داهی بود چون بود عدالت بارم از نژاد یاری ها چون بود عدالت بارم از نژاد یاری ها یافتم در ملت خود آفرینش جاودان یافتم در ملت خود آفرینش جاودان یافتم در ملت خود آفرینش جاودان جشن بزرگ ملت باشد مرام هستی در کی مقام ایسان اوجی دراز دستی جشن بزرگ ملت باشد مرام هستی در کی مقام ایسان اوجی دراز دستی گذشت روزی سختی با هر فراز و پستی گذشت روزی سختی با هر فراز و پستی شکری زمان و هستی شکری وطن پرستی شکری زمان و هستی شکری وطن پرستی جشن بزرگ ملت باشد مرامی هستی در کی مقام ایسان اوجی دراز دستی جشن بزرگ ملت باشد مرامی هستی در کی مقام ایسان اوجی دراز دستی هندی استقلال جشن ملتی آزادی من فیض استقلال دارد خانه آبادی من هندی استقلال جشن ملتی آزادی من فیض استقلال دارد خانه آبادی من رمز استقلال باغ و گلشنی بنیادی من رمز استقلال باغ و گلشنی بنیادی من نبض استقلال سخت و ساز قلب شادی من نبض استقلال سخت و ساز قلب شادی من عید استقلال جشن ملتی آزادی من فیض استقلال دارد خانه آبادی من خانه آبادی منه معنی عمر و بهاری زندگیست زن لذت و بخت و خماری زندگیست دنیا همه زیبا بود با نامی زن رخساری زن
گل بخاری زندگیست زن معنی عمر و بهاری زندگیست زن لذت و بخت و خماری زندگیست دنیا همه زیبا بود با نامی زن رخساری زن گل بخاری زندگیست زنها شما فرشته ای روی زمین زنها شما هم به بها و بهترین زنها شما گلهای خوشبوی چمن زنها شما زیبی جهان زیبی سخن موج دریای نوایی من شما ای اوج دنیای صدای من شما شادم من از دیدارتان ای بانوان ای خواهران ای مادرانی مهربان ای موج دریای نوایی من شما ای اوج دنیای صدای من شما شادم من از دیدارتان ای بانوان ای خواهران ای مادرانی مهربان زنها شما فرشته ای روی زمین زنها شما هم به بها و بهترین زنها شما گلهای خوشبوی چمن زنها شما زیبی جهان زیبی سخن زنها شما فرشته ای روی زمین زنها شما هم به بها و بهترین زنها شما گلهای خوشبوی چمن زنها شما زیبی جهان زیبی سخن زنها شما زیبی جهان زیبی سخن مادرانی تاجیکستان دولتی مایا شما دخترانی تاجیکستان ثروتی مایا شما مادران تاجیکستان دولتی مایا شما دختران تاجیکستان ثروتی مایا شما با شما شیرین حیات و رزگار تابگاه چشمه الهام و بختی ملتی مایا شما چشمه الهام و بختی ملتی مایا شما با شما رنگین کمان شد چهار سوی زندگی زید بخشی کشوری با یفتی مایا شما همچه رخسار زیبا هر یکی آواز دار گشته اندر زمان شوکتی مایا شما
نشتید اندر زمان شوکتی مایان شما مادران تاریکیستان دولتی مایان شما مادران تاجیکستان دولتی مایان شما دختران تاجیکستان ثروتی مایان شما دختران تاجیکستان ثروتی مایان شما با تو خیلی عشق تمام شد هیچ دستی کاری من باعثی اقدام و فیضی مهنتی مایم شما شعر خود نور ملک بخشت همیشه در شما روح بخشی دیده و دیر غیرتی مایان شما روح بخشی دیده و دیر غیرتی مایان شما مادران تاجیکستان دولتی مایان شما مادران تاجیکستان دولتی مایان شما دخترای تاجیکستان ثروتی مایان شما دخترای تاجیکستان ثروتی مایان شما ثروتی مایان شما